سهڻو سائين الحاج سيد اعجاز علي شاهه جي ياد ۾ هر سال هي ملاکڙو علي غلام پالاري ۽ جنرل سيڪريٽري سنڌ مل ايسوسيئيشن پاران ۽ صافي برادري گل محمد سومرو، عبدالشڪور ميمڻ، اقبال ميمڻ ۽ زاهد جوکيو ۽ ادا آصف شاهه، الطاف ملاح طرفان هي هر سال زبردست ملاکڙو ڪرايو ويندو آهي ۽ هي تمام لال ملاکڙو مڪلي ٽي وي آ ۽ محمد امين جوڻيجو جيڪو باقاعدي يوٽيوب تي اوهين هي ملاکڙو ڏسندا ته اوهان کي ڏسندا هيڏا مير حسن سولنگي ۽ ۽ محمد امين جوڻيجو جن هن مل کي باقاعدي پوري دنيا ۾ روشن ڪيو آ يوٽيوب چينل تي توهان ڏسندا ته ڀلا ملاکڙا ملون پنهنجو پاڻ کي ڏسي سگهندا انهن جا قرب جنهن اسان جي مل کي باقاعدي ترجمي ڏئي پوري دنيا ۾ روشن ڪيو آ. اڄ هر ماڻهوء تي جنهن وٽ موبائل آ باقاعدي هو رڍن ۾ آ يا ٻڪرين ۾ آ پر ملون گهر ويٺي ڏسي پيو. قرب چينلن وارن جا جن سنڌي قومي راند کي باقاعدي مشهور ڪيو آ. مير حسن سولنگي، محمد امين جوڻيجو جا قرب. هٿ پئجي ويا شيدي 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 واه پٽ بوسڪي واه بوسڪي اٿئي واه واه هل زبردست مقابلو نريو هل هل شيدي هلڙو واه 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 هن کي چئبو مل اهو مقابلو زبردست مقابلو مزي وارو واه واه بوسڪي واه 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 تاڙي وڄي تاڙي وڄي اهو مل ان کي چئبو مل سهڻا مل واه پنجابي واه تنهنجون ملون شيدي به شيدي آ پر پنجابيء به ڪري ڏيکاري. انعام ڏيو پنجابيء کي. آئون قسم ٿو کڻي ڳالهه ڪريان هن جاء تي شيدي هجي ها ته پنجابي کي قرآن ۽ قسم ڪونه ڇڏي ها پر پنجابي جي حياء کي ۽ ان جي صبر کي سلام آ جي ڌڪ ڪونه ڏنو پنهنجو مهمان پهلوان ڪيترو پري کان آيو ٻيلي اوهان کي پنهنجي مرشد جو قسم 10 رپين جي ڪا اهميت ڪونهي تاڙي لڳي پنجابي جي لاء. ۽ پنجابي جو قدر ڪريو، ان جي اخلاق کي ڏسو، ان جي صبر کي ڏسو، ان جي مل اچي مير مري، اچي مير مري، مير بلوچ، مري بلوچ مير. سائين رشيد شاهه علو مگسي هيڏانهن ڀاء علي غلام پالاري ملاکڙي ۾ موجود آ الله خوش ڪريس چئي ٿو ملن کي ڌڪ متان ڏيو. علو مگسي، سيد رشيد شاھ، هوشيار سيد، واه علو واه علو بس بس علو بس. عمير شيدي، خانداني پهلوان ظالم شيدي جنهن کي چوندا امير شيدي، ڪن وڏن ملن ماڻهن ڏٺو هوندو ۽ ڪي ته وري نئين دنيا انهن کي خبر ئي ڪونهي. نويد بلوچ، تمام ڀلو پهلوان آهي عمير شيدي. سخت زبردست تمام قرب ادا نثار علي جوکيا صاحب جا جن سڀ کان پهرين مونکي 200 روپيا انعام ڏني ۽ ادا علي منسي سانگهڙ واري جا قرب جنهن مونکي 200 روپيا انعام ڏني سندس مهربانيون ٿورا. زبردست مقابلو مزي وارو مقابلو شيدي ۽ بلوچ. نويد بلوچ هوشيار زبردست مقابلو ٽن ٽنا ٽن مقابلو شيدي شيدي خانداني مل باقاعدي شيدي مل ۽ بلوچ به بلوچ بلوچ به ڀلو پهلوان شيدي به شيدي واه واه. باقاعدي ڏاندن مان گابن مان ڏاند ٿيندا آهن. سائين بابا هتان کان شروع ٿي 50 50 شروع ٿي ڪرسي 50 50 سان جتان کان تائين دل چاهي ها 50 50 شروع ٿي. ڀلو مقابلو. ابا مل تي مل تي مل تي بوشڪي پنجابي ابا هاڻي شيدي ڦسي ويو ڦسي ويو شيدي هاڻي شيدي ڦسي ويو ابا هل هاڻي بس ڦسي ويو ڦسي ويو ابا عمر اڃ ته نه ڪري نه ڪو غريب. 50 50 روپيا ڏيندا وڃو سائين کي جيڪا ڪرسي تي ويٺا آهيو. ابا هٿ کلائڻ به اڳيان نويد بلوچ عمير شيدي. زبردست مقابلو، مزي وارو مقابلو، ٽن ٽنا ٽن مقابلو. باقاعده ٻئي ڇوڪرا ڀلا پهلوانن شيدي ۽ بلوچ بس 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 واه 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 شيدي اهو ظالم شيدي جو پٽ اهو ظالم شيدي جو پٽ واه ان جو پيء به ڌڪ ڏئي ڏئي پاڻ به جڏو ٿي ويو سائين ذوالفقار شاهه وارن کي به جڏو ڪري ماري چٽ ٿيا نه هير ٻئي کٽون ڏينهن حوالي. ڌڪن ۾ رڳو ملن جي ڌڪن ۾ پنهنجي زندگي کاري ڇڏئون. ها ڀا انعام وڃي وٺ. آئون به انهي آسري ويٺو آهيان. مڃيل پهلوان، اها بل جهڙي جوڙي آ، هن تي بل ضروري اوهان جو ٿيڻ کپي، ڇا جي ڪري پري کان پهلوان آيو آ، ان تي بل ضروري ۽ مل به ڀلو آ، گوشڪي پنجابي، سهڻو، صابرين سٺو ۽ تمام بهتر ابا هن ٿورو سائيڊ ڪريو ڌڪاري کي مهرباني ڪريو. هيڏانهن با علي جو بل ٿيندو ۽ علي غلام جو به ٿيندو. ڇا جي ڪري ابا راهب پويان نه ڀڄ پنجابي ڀلو ۽. اسان جو پرين پيارو ڀاء ادا اعظم جوکيي جو سو رپيا بل. انجنيئر نثار علي جوکيو، جوکيا اسان کي پنهنجي ڀائرن وانگر ڀائيندا آهن الله خوش رکئي، انجنيئر نثار علي جو ان جو به سو رپيا بل، سو رپيا ادا اعظم جو بل ٿي ويو 1400، تاڙي لڳي، باقي سو رپيا 1500 مان کٽن ٿا. هٿ پيا راء به شيدي، بوسڪي پنجابي. هوشيار پنجابي ۽ شيدي. شيدي اٿئي راء به شيدي باقاعده جي غلام حسين پٺاڻ جا به ٽانڊا ڪڍي ڇڏيا. راء شيدي، شيدي شيديء ۽ پنجابي پنجابيء ٻئي ڀلا پهلوان، مزي وارا پهلوان، ٽن ٽناٽن مقابلو، زبردست مقابلو. ۽ علي غلام پالاريء باقاعدي سو قاسم سومري کي سو رپيا مون کي انعام ڏني سندس قرب مهربانيون زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو دلچسپ مقابلو هٿ ڍرا هوشيار شيدي شي. هزار هوڏانهن وٺندو. مير مري، دادلو شيدي، هيڏانهن عاصم منگسي، غلام. ۽ تمام. ۽ اسان سان گڏ باقاعدي هن ملاکڙي جا اڳواڻ جيڪو هر سال هي ملاکڙو ڪرائيندا آهن علي غلام پالاري، ادا اعظم جوکيو موجود آهن. ۽ باقاعدي هر سال سنڌ ضلعي ٺٽي جي ببر شير ليڊر سيد اعجاز علي شاهه جي ياد ۾ ڇهين سالن کان وٺي هي ملاکڙو ڪرائيندا آهن. سڀ برادريون انهي سان گڏ هونديون آهن ۽ هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان هي ملاکڙو ڪرايو آهي. تمام سان ۽ علي غلام پالاري جي تمام وڏو جدوجهد هوندي آهي ۽ ادا. هوشيار تمام ڀلو ملاکڙو ڪرائيندو آ. ڀلن بنا يار ميلو ڪهڙو، ٻٻر بنا يار ميلو ڪهڙو. مل ڪو به مهمان ڪونه هوندو آ، مل پوري سنڌ ۾ ملاکڙا وڙهندو آ ۽ باقاعدي جي. دادلو شيدي هوشيار هيڏانهن ملير ضلعي جو صدر سومار بڪيرو باقاعدي ملاکڙي ۾ موجود آهي ۽ تمام. بلو پهلوان ٿي گذريو. هوشيار، زبردست مقابلو، مزي وارو مقابلو، دادلو شيدي، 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 شيدي ۽ غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آ، اڃا هن جي عمر ڪونهي ايترو ڀلو پهلوان عمر سارو تمام مزي وارو جيڪو پوري سنڌ پنجاب ۾ باقاعدي مقابلا ڪندو اچي قلندر بٽ. مزو ٿيندو سڀاڻي اڄ ته آهي گريبي سڀاڻي کان وٺي ٽي ملاکڙا. مير حسن سولنگي ملاکڙا ٽي وي هي اسان جو اهو چينل آ جنهن کي پوري دنيا ڏسندي آ. ڀلو مقابلو ۽ اسان جي پرين پياري ڀاء علي غلام پالاري مونکي 500 روپيا انعام ڏنو هاڻي انشاء الله تعالي ڀاء علي کان به انعام وٺندس ۽ سڀني کان انعام حق آ. هٿ پئي آ دادلو شيدي، دادلو شيدي، هيڏا مير مري، آ مري، مير مري دادلو شيدي، مير مري دادلو شيدي، هيڏا واه دادلا بس دادلا. پارليمان منگسي پيتو آهي مهمان اعليٰ خوش ڪريس. جيڪو ملن کي انعام وٺي ڏئي ڀاء علي غلام پالاري سڀن دوستن جون مھربانيون. ادا بس بس دادلا او دادلا ھل وڃي دادلي ٽٻي ڏياريس واه دادلا سيدي واه بس قرباني ملاکڙي ۾ غيرت بڻجي ھي قرآن ھي قسم ھا خير ھا مل جي ڌڪ ڪار ميرپور ابا پنجابي پوء آيا ڇا لاء آھيو اوھان کي مون ٻڌايو ھو شيدي ڇڏيندا ڪنھن کي به ڪونه. وري مھربانيون ڀاء علي جو. ۽ ادا علي جا قرب جنهن. هٿ پئجي آلو منگسي سائين رشيد شاھ مل پوئين مقابلو سخت ادا انور شاھ حاجي شيدي به اڃا رهيو پيو آ. حاجي شيدي ۽ سائين انور شاهه اچن ميدان تي. هوشيار منگسي هل رضا منگسي ويو پوڙهو ٿي منگسي منگسي ويو هل واه منگسي واه منگسي سائين اهڙو مل هو جي ڳالهيون ڇڏي ڏي پر وقت ويو هليو ويو ڪراڙو ٿي. پوء آيا. چڙهي ويو. ها ادا عاصم منگسي باقاعدي ڪلھ به آيو ملاکڙي جو پروگرام ڪلھ هو ڪلھ ملاکڙو ڪون ٿيو اهو به موجود ۽ ادا غلام نبي شيدي ۽ مقابلو ڪري ۽ منهنجي خبر عاصم منگسيء کي به انعام ڏيو جيڪو اڃا ملهه ڪونه پيو وڙهي پر توسان مقابلو نه ڪر. واه سيد واه. واه سائين واه. واه سائين انور شاه انعام ڏيو سائين انور شاه کي سيد جو قدر ڪريو جيڪو صبح کان وٺي مون سان گڏ موجود آ. واه. لالا جلال خان پٺاڻ ۽. اتي ٿو ڪرائين. بل ٿي ويو 32 سو. هيڏا وسيم شيدي جلال هوشيار جلال پٺاڻ هيڏا بوسڪي جا دوست پتا ترائي شهر جا ماڻهو ملهه جا شوقين آهن الله خوش ڪرين هيڏا ملهه سو چيئرمن صاحب جون مھربانيون الله خوش ڪريس هر ملهه کي اسان جو قدر ڪئين آ جلال پٺاڻ جلال پٺاڻ ڀاء علي جون مھربانيون الله خوش ڪري هر ملهه کي انعام وٺو ڏي ادا علي مگسي جون مھربانيون ملهه ٿئي وسيم هن انور شاھ جو به قدر ڪريو آ جلال پٺاڻ جلال پٺاڻ وسيم شيدي وسيم شيدي جلال پٺاڻ جلال پٺاڻ واه جلال پٺاڻ واه بس جلال بس ها شيدي به ڌڪ ڏين پيا پوء بس واه ري جلال پٺاڻ واه ادا هن پٺاڻ جو. راهب حسين شيدي راهب حسين شيدي ها بي بيشڪ. راهب حسين شيدي دوستي پنجابي دوستي پنجابي راهب شيدي وڏيون مھربانيون سائين نويد شاھ جون الله خوش ڪري جيڪو ترائي شعر کان پيتو آ سائين نويد شاھ شوقين آ مل ڏسجان هيء ڀلي جوڙي. هيڏانهن دوستي پنجابي راهب حسين شيدي.